TPM أفدقن زمناوي تقرأي سلام كبراتن فتواتن تخطاتلتي تقرأي Public Media TPM أفدقن زمناوي تقرأي لومي مبل حدميتن عسران أربعتن بعال عوت عدواي نزمل كيتنا مس محار يوهانس أنا حيتكن قبرنا كتكتاتولنا بخبر نعدب محار يوهانس نابستيدينا بزعبا مبل ميتن عسران أربعتن عوت بعال عدوا كتتصوتنا مستملكتنا حسابها كتكافل سلاز مساخة مسجنا كافوتو أنا سلاز عدمكمني يا مسكن محاري مبل ميتن عسران أربعتن عامت بعال عدوا أنا نخبر لنا إزي عوت عدوا نسألمتي بالعلي صعدو لعلنا زترخولو علات ويدما عوت يوزولو ولو بحفش هدما إثيوبيا دما كم إثيوبيا ناتي عوت يو ياتبل وي تواهلو يزربيو تصحيفو يو بزحات صحفات أبزلو بوليتيكاو نجارات كم مأتو دخت لنا طول قرم كابتي أبهلا هذا جمر متعم صبو عوت عدوا أنا عوت عدوا يبلون كنات عدوا زخر كنات عدوا يزولون بر عوت يبلون مهنياتو نماني عوت زبل حطوهم الله سلز قبا عوت نتيل كاسي نايب حق عوت اللو ولا يتبس بدفهم مخم تقرأي of course نتهم ناي إثيوبيا محرانا أمنا تعويتهم محرا أم تعويتهم تجاربون تخينات دحراي كأتي أي خمي كم سنة سلامنتايكم وخم زول زل هوجن نزب تقرأينا أمنا تعوت يكون وين تزن أو زقات أمام مالتي لذي زخرن تتوهالي نصبو وأبوتاتنا قدامت ولدنا دم فسيسهم جبنتون صرحلو نلو مزخون سنك تاريخون لذي قدفلنا قدام نسو نتذكرنا زخفة يكونن عاوتي لنا نصنبلو وين نبعلو ستايقنا يكونن سلمتاي محاري ناي عدوا كوينات عوت زيكون المغنيات هو نقرم مالت حدش نقر سلازغون نزل نقرم أما برقص أبز حلفو حدة عمتات بزح بيلنا نيرنا ويلو منا خوينات الشع أنا قات حزل خويناتونا الشع تجميرون ديزن كي تودع سنيو يا سو يغطل سلازله أبقر جوجو هالي نمبر أبسنايت النهلو بزح قبهاللو خصحافلو بزح قطعتون متجبر نيروجن كم طريق لها أب مهاتينا زلنا حزي صمتم أو كنات عدوا زت ألومنا يوم حزون واجونا زلوا صم بعلم سو نتاعي خبلك هذا ليه قدمي لنا عد مربعة حمش عمتات أتليست نحنا من أسين بهالقاس نزي قداي زي ما خنا بنروح بزح فتاتينا نيرنا بوتاتنا صحف تاريخ قدمينا استفطروا نبسم جنة بسلام تعرفكم بعد ما ملك رهيدان تحت حجوس ون بزح صحيفهم يهوز قداي زي تاي كم زنا عرفتي قالتون صحف له زي ببنا يمكن كون نخل محرون حق زمسكر له محرخينم قنت عاوت كساب حزب مسلو بجب أي تبلن أي تحسوا مسلو بحريو تحكيني على أفتخينات زقات أمي أودادو نفس أسمون بوليتيكاو ترجمون بتخكل أي تبلن تاني أي تنتصرن ويتجلت أنتاني هي نتاعي ينيرون تيل كانتي ناي عدوا وقق كويكونن أكينات عدوا زبهال كم زب حدا ما علت تود إذا مسلوب بحسب كل تحركم اللي سيلي أنا أبي والمس ناي سلسة ورحي أكتوال كوستا كابلا جخص عدوا زلا وفر كوس ناي درجة بزح ناي سلسة ناي خلط ورحي سلسة خلط ورحية قلنا حفش عود وقع عدوا الجمام رؤو بجيورجيس معلت لكاتيت تجميرو أيكونن بيلو تجميرو سعيد أنهي ويفتور حسو في عمتات نسون هيكونن كجمر كله ناب سمانياتات مس ممصا طليان ناب زخبابي ناب تناسه
ናብ 82 85 18 85 ወይ بحفشة ناي أوروباويان قرمة أفريقيا نقوله دحر ناي برلين كونفرنس زلو بسمانين 5 كواي مثلا سون تفريم دحري زي ماتس تقداي سلسته تصاباتي بوليتيكاو ماننتات ወይ ፖለቲካዊ ሓይልታት እዮም ገጢሞም ጥልያን ካብ ኣውሮፓ መጽዩ በትናይቲ ዘመን ናይ ኣውሮፓ ተሓሳስባ ኣብ ቀርን ኣፍሪካ ግዛኣት ክሕዝ ነይሩ ኣምሓራ ድማ ናይ ትግራይ መንግስትነት ዘውዲ ክዋሓጠሎም ስለ ዘይከኣለ ከፍርስዎ ስለ ዝነበሮም ድሕርና ይኩና ኣምላክ መምጻእና ይخصም መፍራስ ዘሎ መጀመርያ ግዜ ዮሐንስ ተዘውድ ናብ ትግራይ ዝምልሶ ድሕሪ خصም እዚ ከምንጥሉ ስለ ዝነበሮም ሶም 700 ዓመት ዝሰርሕሉ ጽውጽዋያት ሓዊሶም ያ ናይ ኣምሓራ ዓዲ ብሄረ መንግስቲ ክመስርቱ ኣብ ሸዋ ይጽዕሩ ነይሮም ማለት ናይ ትግራይ ድማ ዮሐንስ ኣብ መቐለ መጀመርያ ዓዶ ድሕሪ መቐለ ትግራይ ማእኸል ዝገበረ ብሓጺሩ ብሄረ መንግስቲ ይፍትን ነይሩ ብርግጽ በተ ዘመን ትግራይ ማእኸል ዝገበረ ሰፊሕ ኢምፓየር ንመሓዚቱ ድልየት ግን ናይ ትግራይ ማንነት ናይ ትግራይ ረብሓ ትግራይ ማእኸል ዝገበረ ፖለቲካ ዝብል ግን ኣሎ ኣብ በዓል ኣሉላ በዓል ዮሐንስ ትርእኻ ብግልጽ ይዝረአ ፍቲ ዘመን ንሱ ሕዚ ና ትግራይ ብሄረ መንግስቲ ናይ ኣምሓራ ብሄረ መንግስቲ አንዘን ኣብ ጥልያን ንባዕሉ ብሄረ መንግስቲ ካብ ዘጣይሽ ብዙሕ ዘይጸንሐ ግን ድማ በቲ ናይቲ ዘመን ሕጊ ናይ ጥልያን ብሄረ መንግስቲ ረብሓ ብባዕዳዊ መግዛእት ከስፈሕፍሕ ዝመፀ ናይ ጣልያን ብሄረ መንግስቲ እዚኦም ሰለስቲኦም እዮም እቶም ተጓነፅቲ ናሕርዚኦም ጥልያን እንታይ ደልዮም ናብ ባፅዕ ሳዕ መቃድሾ ዘሎ ግዛኣት ከስፈሕፍሕ ዓብይ ግዛኣት ክሕዙ ደልዮም መጀመርያ ዓሰብ ሒዞም ኣብ ካብ ዝኾኑ ናይ ኻውያው ማሕደርቲ ናይ ዓፋር ገዚኦም ድሓር ተመሊሶም ምጽዋዕ ሒዞም ካብ ግብጽ ሒዛቶ ነይራ ድሕር ትርኪ ነዊሕ ግዜ ትርኪ ኢድ እንግሊዝ ስለ ዝወደቀ ምን ግብጽ ኢድ እንግሊዝ ስለ ዝወደቀት ንባዕሎም ይፈራርሱ ስለ ዝነበሩ ግብጽ ኦልሞስት እንግሊዝ ንጥልያን ክሕዝዎ ደልያት ቦታ መንጎ ፈረንሳይ እንግሊዝ ምፍክር ስለ ዝነበረ ዝዞባ ማለት እዩ ስለዚ ብናይ እንግሊዝ ፍትወት አንጻር ናይ ትግራይ ረብሓ ጥልያን ባጽዕ ሒዘሞ ማለት እዩ 85 1885 ድሕሪኡ ክቕጽል ደልዮም ካብ ባጽዕ ብቲውን ብመቃድሾ ኣትዮም ስለ ዝነበሩ ክቕጽል ደልዮም ከስፍሕዎ ማለት እዩ ድሕሪት ናይ ትግራይ መንግስቲ ኣሎ ሽዑ ሓያል መንግስቲ ሓያል ሰራዊት ብዙሕ ተመክሮ እውን ዘሎ ንሓር ይኸውን እንተባሂሉ ኣላ ነይሩ ሽዑ ማሕዳር ናይ ሰሜን ናይ መረብ ምላሽ نحر قرجوجو مزيو مجمرة شمقلنا فتينهم نيرهم كي يسفح دامبر مو نحنا سي سخم أب تقرأي مزيهم مريب تحزز نحن أنا ناي روما جزاء هوينا ترحمر إذا يدخلوني هم يلوم منجو كورو فتينهم سراويت نيروم عتق نيروم دوق علي مزو مالت ناي مجمرة ناي دوق على وجي يجمر دوق علي ملو عن ترفادي دم سوم وزنورة ناي تقرأي سراويت بس زمان سب الله زمر راح زنورة سراويت مالتي دحريو كم زي هون ترديوم قليلو ناي تقرأي مريت كنت حاز ناي تقرأي منجست مفراس كم زي هون مستردهم بعصب جيرم ونمشوا ركبات جيرم سلزنورو ناي تقرأي زبهال منجستو ناي تقرأي زبهال بهرا وسمعت أبكرنا أفريقيا عندها اللي روحنا خرجا قص أي خلنا سلازي كفرسلو بهرا منجستو زي تواهيلو طلعن أمحرد ما هم عن توي زول كها ناي معلوم ناي أمحرا بهرا منجستي يمسروت سلزنورو هذا شوا ساتمون ناي تقرأي بهرا منجست خصاب زلو ناي أمحرا بيت منجست خنت سلازي خل مخنياتو ناي بحصوت صلالوتي أمحرا مالت ناي إثيوبيا تاريخ صريحو ناي تقرأي تاريخ صريحو ناي كاب تقرأي هيمانوت تاريخ سلت أنا زعم زعي وصل جن أمحرا يلو بتم دفاتر بيلس يز ريفايز جيرو خمس زدلي سلازي تحكيني عند هالليس تمثلي حكيني خونا يهال سلازي كل يوم تسمع معهم ناي تقرأي بهرا منجست خوك على ده حار بمشتر مسرح جميرم منغوزي ناي تزوا ناي حيل السلالفة تقرأي وتيروا
بحدا قص طليان يمثل بباصع بحال قص دما قدم طليان عسب محازو منغست هاتي يوحنس ناي شوع منغست تግራይ ማለት እዩ እንታይ ደልዩ ባጽዕ ካብ ኢድ ግብጽ ተረኪቡ ክሕዝ ደልዩ ነይሩ ንሓር ዲፕሎማሲ መሪጹ አጋጣሚ ኣብ ሱዳን ሰራዊት ግብጽ ኣብ ሱዳን ተኸቢቡ ስለ ዝነበረ መዋጽእ ሲኑ ዘኦንሊ ክወጸሉ ዝኽእል ሰራዊት ትግራይ ሓጊዙ ተውጽይዎ እዩ ብተፋኒዎ ንባጽዕ ክወጽእ ዝኽእል በርክ ጠፍዮ ሓር እንግሊዝ ንግብጽ ወኪሎም ወጃህም ባ ሓግዞም ኢሎም ማሃ አንተ ኮይና ባጽዕ ክንሕዛ ኢና ዝብል መጽዩ ባጽዕ ክንሕዛ እንተ ኮይና ንሕግዞም ተባሂሉ ውዕል ተፈራሪሞም ናይ ዓድዋ ውዕል ወይ ህይወት ትሪቲ ዝበሃል ኣብ ዓድዋ 1884 ዝተፈራረሙ ማለት ሓር ግብጽ ሱዳን ግብጽ ትህባ ዘላ ተመረተ ንሱዳን ጥልያን ትህባ ዘላ ባጽዕ ክሒደ ቃላ ክሒዳ ኣብ ዓድዋ ዝፈረመቶ ማለት እዩ ሓር ግን ቲ ናይ ዓድዋ መንግስት ትግራይ ሽዑ ቃል ፈጺሙ አላ ኸይዱ ነቶም ንግብጽ ኸይቦም ዝወቕዑ ዝነበሩ አፍሪሱ ንግብጽ ሰራዊት ሓራውጽኡ ንዓደፋን ይወሎ ብዙ ታይፈጢሩ ሱዳን ኮርዮ ናይ ማህዲ ዝበሃል ዓመጽ ዝነበሩ ሓሰለስተ ጸላእት ኮይኖም እንግሊዝ ጠሊማ ጥልያን መጽዩ ብባጽዕ ዘን ባጽዕው ናይ ሓዝናን ግን ድማ ኸዓ ጸላእ አፍሪና ብምዕራብ ገጽ ሱዳን ኮርዮም ሕነኽፎድ ይዳለይ ነይሮም ብዙ ድማ አምሓራ ምስ ጥልያን ኮይኑ መንግስት ትግራይ ክፈርስ ማለት ይጽዕር ነይሩ ሰለስተ ብደቡብ ብምዕራብ ብሰሜን ተኸቢቡ ናይ ሽዑ ዝነበረ መንግስት ትግራይ ሰራዊት ትግራይ መወዳእታ ወጥሩ ኮይኑ ከምኡ እንዳበለ ይቕጽል ሰለስቲኦም ኣብ ሓደ ግዜ ምፍላይቶም ክልተ ማህዲ ሱዳንን ናይ ጥልያንን ኣብ ተመሳሳሊ ሰዓት ወራሪዮም ዝፍጽሙ حوس 88 ከባቢ 1888 ካብ ባጽዕ ተወሲኖም ዝነበሩ ድሕሪ ደጓዓሊ አላ ምስ ወቕዖም ሰራዊት ትግራይ ምስ ወቕዖም ኣብ ባጽዕ ተወሲኖም ዝነበሩ ጠላይን ተስፋሕፍሑ ናብ ከባቢ ገማግም ምብራቃዊ ገማግም ሓማሴን እዮም ደዮም እንደጓዕ ገጽ ክጸጋግዑ ጀሚሮም ሰራዊት ትግራይ ከመላእ ትግራይ ከቲ ወፈር ተባሂሉ ንሰሓቲ ይኽየድ ማለት ሰንሒት ማለት ባጽዕ ገጽ ምብራቃዊ ሓማሴን ምብራቃዊ ገማግም ሓማሴን ሓርሽዑ ሰራዊት ጥልያን ያው ዝሓሸ ወታደራዊ ሳይንስን ስትራቴጂን ይፈልጥ ነይሩ ማለት እዩ ድፋዕ ኺዒቱ ምክልኻል ይመሪጹ ነቲ ህቦብላ ዝኸደ ሰራዊት ትግራይ ብቐጥታ ክገጥሞ ይደልየን ምክንያቱ ኣብ ቆላ እዩ ዘሎ ቆላ ሰራዊት ትግራይ ነዊሕ ክጸንሕ ይኽእልን ካብ መላእ ትግራይ ይኸይዱ ዘሎ በቲ ሰዓት እሱ ገባር ዝበላሽዎ ናእሽቲ ምግብታት ይሕዙ ዝኸይድ ነዊሕ ስንቂ ክህልዮ ይኽእልን መጓዓዝኡ ኣድገበቕሉ እዩ ዘመናዊ ሳፕላይ ተኣሽሙ የብሉን ሎጂስቲካል ሳፕላይ የብሉን ሶ ኣብኡ ኳሕኳሕ እንዳበሉ ክከላኸሉ መሪጾም ግዜ ምባል ጀሚሩ መጽዓኛ ዘን ኣድገበቕሊ ናይ መጓዓዝያ ምሟት ጀሚረን ሰብ ክጠሚ ጀሚሩ ኣፍቲ ቆላ ክጻወር ይከኣልን ሰራዊት ትግራይ ብሕማም ብገለ ክጥቃዕ ጀሚሩ ኣፄ ዮሃንስ ዳርጋ ደስፐሬት ኮይኖም ሰዓት እሱ ማለት ሰራዊት ትግራይ ብሓፈሻት መንግስት ትግራይ ሓርሴም ታይም ድማ ብመተማ ይመጽእ ማህዲ ይወር ሕነ ክፈድታ ናይ ኩፊት ማለት እዩ ታን ጥረብ ሓይልና ዝገበርናያ ግን እንግሊዝ ጠሊሞምና ዝኸሰርና ለያ ትኸውን ዘላ ንሳ ናሓር ማህዲ መጽዩ ወሪሩ ቤተክርስትያን ኣመንቲ ምቅጻል ይጅምር ኣፄ ዮሃንስ ኣብ ክልተ ይውጠሩ ኣብ መንጎውን ሓዘን የጋጥሞም ወዶም እንኮ ወዶም ሓደዮም ወሊዶም ዝበሃል ሓደ እኳ ሓድሽ ዝመጽእ ታሪኻት ኣሎ ግን እቲ ዝበሃል ዝተለመደ ራእሲ ራያ ስላሴ ጥራሕ እዩ ውላድ እሱ እዩ ዓሪፉ ኣሎ ሽዑ ተደራራቢ ምጭናዓት መጽፍቲ ናይ ስትራቴጂካዊ ምጽባቕ ተወሲኹ ናሓር ስንቁውን ተወዲዩ ጥልያን እውን ክደታ ምክልኻል መሪጹ ኣብ መጥቃዕቲ ከምታ ዝሓሰቦ ክትከደ ይካለትን ተመሊሶም ንመቐለ እዮም ዝመፁ ኣብዚ ሞንታይ ንገር ይበሃል ማህዲስት ክንገጥሞ ኢና ኸዓ ይበሃል ሓደ ፀወይቲ ከም ዝብልዎ ጠንቋሊ እዩ ጋዲድዎም እዩ ብል ዝብል ሰለስተ ክልተ መማረጽ ነይሮም ናብ መቐለ ጥልያን እውን ገዲፎም ናብ ዝመፁ ከለዉ ክልተ ሓሳባት ሓሲቦም ነይሮም ሽዑ ምኒልክ እውን ኦረድ ጠሊሙሎ ንምኒልክ ሃይማኖተኛ ስለ ዝነበሩ ምኒልክ እውን ክወቅዕ ኢሎም ሓሲቦም ነይሮም እንዳሓር ከምቲ ሓደ ቦታት ብኣፈ ታሪክ ዝነገሩና ድማ
أي مس مهدي تتواجه تصدقها مس محرة تتواجه جن تحطي خازل تنقلتي بحثوت ديم جزع متشوم يبال نعم حرز الأخوة ميم تخون زلوا نحر كيدون فت وجه يسووا مجمرة جنا وزح حدا خرج ساعة زي ولو من الليك دبداب بيصحفهم من يومين كيد تخلخل بجندر بمتم بمعراب زمت زلوا بهدي تواجه يلهم ما جون من الليك أوردي يفلتيو قال أتيلو مس طليان از سيم تايم مس مهدون مس السودان ونركب نيرومي وندر حلف حليفو وتدراو مرئيت ندار ايه دارجا مس سراويت تግራይ كغاطم እዩ ስታይ ግብር ነይሩ ሹ ፈተናታት ነይሩ ደርደሩ መተማ መጽእ ኩነታት በትን ተኻሂድና ትሽዓት ነውር ተጋሩ ተጻቢዎም መተማ ውግ ይጅመር መተማ ውግ ጽቡቅ እንዳኸደ እንዳህለ ናይ አምሓራ ኃይልታት ናፍቲ ሰራዊት ዘሊቆም ዘአተዩ ማእኸል ውግ ዮሐንስ ብድሕሪት ኮይኖም ይዕውዩ እዚ ሓቂ ስለ ዝኾነ ክንሓወይ ንኽእልኒና ባዕሎም እውን ይዛረቡ ኣለዉ ከም ጅግንነት ገይሮም ሎም ምዝ ገይርናዮም ብድሕሪት ኮይንና ዘለ መንጎዚ ቆሲሉ ሓያል መቕሰልቲ ዳርጋ መስዋእቲ እዩ መስዋእቲ ይኸውን ሰራዊት ትግራይ እውን እንዳሰዓር እንዳህለ ትውግእ ይባላሽ ፈሕፋሕ ይኸውን ምድንጋጻት ይመጽእ ኣብ መንጎኡ ዘይምቅዳዋት እውን ነይሩ ትውሽጢ ናህና ማናጅመንት ናይ ምሕደራ ፀገማት መንጎቶም መሳፍንቲ ኣሓር ከንሳሕው ክፍትኑ ከለዉ ማህዲ ያስከርን ሃጽ ዮሐንስ እውን ስለ ዝረኸበት ነገራት ብኡ ገይሩ ይባላሹ ድሕሪ መተማ ድሕሪ ክልተ ወርሒ እዮም ውዕል ዝፈራርሙ ጥልያን ትብሕቡእ ዝገብርዎ ዝነበሩ ዳርጋ ብግልፂ ገይሮም ማለት እዩ ኣብ ውጫሌ በቃ ውሰዶት ሰሜን ካብ መረብ ተኣኻትብሎ ምዕራባዊ ገማግም ቀይሕ ባሕሪ ምዕራባዊ ገማግም ቀይሕ ባሕሪ ክሳዕ ሓማስየን ክሳዕ ዘሎ ውሰዶ 5 ሚልዮን ሊረ ትሂብካ ንቕበል እዩ ትዘረባ ዝመጽእ ማለት እዩ ብግልፂ እውን የቕምጠው ምኒልክ ናብ ፈታዊ ሓያል ንጉስ ኢምቤርቶ ኢሉ ይጽሕፍ ደብዳቤ በቃ ናይ ልበይ ሰሚሩ ኣሎ ሃፄ ዮሐንስ ሞይቶም ኣለዉ በቃ ታዝምንያ ነበርኩ ዘውዲ መጽ ያላ እንዳ ኢትዮጵያ ግዛዕ ኢሉ ሰላም ከባይ ግዛዕ ይዝብል ያ ብዙሕ ዘራውሉ ይደለው እንተ ሓደ ቃል ግሩም እዚ ዝኸውን ሶ ኣው ይጅምርት ዓድዋ ዝመጸልካ ዘለኹ ጸዊዕም ምጽእሞ ይብሓጺሩ ሁሉ ድሊ ዘለኹ ኣምሓራ እዮም ጸዊዕም ምጽእሞ ጥልያን ትውግእ ኣምሓራ ነው ዓሉ ረብሓ ሒዙ ናይ ኣምሓራ ቤተ መንግስቲ ጥልያን ናይ ዓዱ ረብሓ ከተዓጥዕ ወይ ከጎልብት ባዕዳዊ ግዛት ተስፋሕፍሕ ዓደቡ ክሕሊ ድማ ሰራዊት ትግራይ ኣሎ እዚኦም እዮም ግጥም ተኻልእ ያው ደቂቕ ታሪክ ስለ ዝኸውን ብዙሕ ስታይ ግዜ ከይወስደልና ከምዚ ኢሉ እዩ ዝመጽእ ናት ዓድዋ ግሩም ሓርታ ውጫለ ልዕደል ካኣተለኹ ክጠቕሰልካ ሓደ ጠቐምቲ ነጥብታት ስለ ዘለዋ ታሪክ እውን ን100 ዓመት 100 ገለና ዓመት ንሳቶም ቀዲሞም ወይ ቤተ መንግስቲ ሒዞም እንዳሓሰቡ እንዳጻሓፉ ስለ ዝመጹ ታይም ዝብሉ ኣብ ውጫለሲ በምሓርኛን ብጣልያንኛን ዝተጻሓፈ አንቀጽ 17 ግዛዕ ምዛዕ እዮም ዝብሉ ብጣልያንኛ አዝኢፍ ጣልያን ናምሓራ ሸዊዶምስ ፕሮቴክተሬት ማለት ናሃቶም ሳቦርዲኔት ኣብ ትሕቲኦም ከም ትግዛእ ኢትዮጵያ ኣምሲሎም ስለ ዝጻሓፉ በምሓርኛ ግን ምንም ነልኡላዊት ሃገር ከም ዝነበረት እዚ ስለ ዝተጣሓሰና ናብ ውግኣቲና እዮም ዝብሉ ሱስ ስለ ዝተጣሓሰ ጥራሕ ዲሶንኮ ናብ ውግእ ክንዋጋእ ኢሎም ዝመጹ ዘለዉ ካፍቱ ዝሃውዎ መሬት ሓሊፉ ሓሸንገ እምባላጅም ዝበጽሐ እኮ ጥልያን ዘሎ ቱ ዓንቀጽ 3 ናይ ትግ ዝተሰማምዑሉ ደቡብ ሰየገድሶም እንዲዩ ዝብል ሕቶኽተም ጸለካ ትግራይ ተወሪራ ራያ ሓሊፉን ንየ እንዳኸደሲ ብዓብዩ እሱ እንዳሃለየስ እንታይ ኣየገድሶም እንዲዩ ዘርዘሩ እዚ ደቂቕ ታሪክ ኮይኑ እቲ ግጥም ጥልያን ኣምሓራን ይቆሞም ታይም ገይሮም ክንሕዞም ኢና ኢሎም ከምታ ዝብልካ ካብ ባጽዕ ንመቃልሾ ክገጥሙ እዮም ይኸዱ ነይሮም ኣምሓራ ግን እንታይ ኢሎም እዚ ብፍላይ ምኒልክ ካፍቱ ሓሊፉ ይመጽእ ኣለዎ እንዲያም ጽቡቕ ተጸላእየ ትግራይ ሕዝቦ ተኸደውነ ይግድሸን ንዋላ ክሳዕልውሃ ክወስዱ ክእሉ እዩ ዝብል ጥዕዮም እዚኦም ድሓር ታይ ኣውዚ ግን እንታይ ገጢሞ ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ግዛዕ ምዛዕ ዘእምነ ገዶ ሄዳ ግዛዕ ናልካ ጽውጽው ኣይጽሒፍካስ ከመይ ጌርካ ሓጽ ጽባሕ ንጉሃ ሓቂ ትገብሮ ኣኽሱም እኮ ትኸደላ ኣኽሱም ዘይብላ
من قد يهداك زعم خابيك تمصي إخا تباهيلو حدا فلقتي استايم غيرهم ما هيرمو يمصي زبال حزنا بمص هولو ناب تግራይ كوفر كله خلته منت علامه حيز يمصي انت خوينلو طليان كامرب ناوزي زلو تግራይ خغدفلو من نيو كخيد زنقسنو ون كقبل افت عدو خيمصو وردنا محرا يسقس سلازنا خيد كودي تግራይ حليف شو انت زي كوينلو دما ولا سعلو هاون ساعت حازو مريتنا مريت دو تግራይ ون كب ግን ድማ ውሽጥለው ዝሕ ዕንቅፍዎ ድማ همس በዓል ሰወይቱ ዝበላ همጣይቱ ዝበለ ካበይ እንታይ ኣክሱም ዘይውልዳ መጽዮን ዘይውልታ ክንገብር ዝብል ድማ ጨኒቅዎም ነቲ ጽሓፍዎ ጽዋይ ታሪክስ ምን እንታን ሓቂ ክመስል ኣክሱም ክትልለዋ ማለት እዩ እዚ ታሪክ ስሒዞን ከዓመንታ ልብ ሒዞም ኣፍታ ኮይናት ተጀሚራ ክሳዕ ትውዳ ዛ ጌም እዚኣ ነይራ ማለት እዩ ዛ ማንታ ልቢ ኣላጀ وقق خجمر كخلكو لاجندي زجمرت ناي عدوا شعون ساتهم سرايت تግራይ نخبطو نوح يوم كيدم نالبات أوزة حاتت كاني مريت تግራይ تحز ولقايتنا إلهم حزمو زلو شعون كاوز وسدو خلاي عمتو غيرو لفت سنه 10 موسي دمو نحر سراويت ون نوع على خنا خاص غيرهم بفلاي دم الله زبحال سبعي اب تግራይ كيف اندحر لي يسرحنا اسل زول وسدوم اسيرهم له عمد نقلن غير ناي دول اسرኛ ኮይኑ ማለት አዲስ አበባ حرጨኒ ቆም ናው ዝخمص خلو ግን ክመጽለው هو قالهم እንታን ምስጥልያን حر መጽዩ ሓሸንገም ሰራዊት ትግራይ ተራኺቡ حرሳቶም ሕቢዩ ይብልሎ ምስጥልያን ከዕረቁ ሕደጊዶ ወይተድናል ተባህልና ፈተሱ ደይኮናን ዝዓይነቱ ማለት ራስ መኮነን ሽዑ አዛ ዋና አዛዚ ናይ ሰራዊት አምሓራ ኮይኖም ዝመጽለው ናውዚ ሶም አፍቱ ባላጀፍቱ ግሩ ኸፊሎም ምስ ፈተውቶም ጥልያን ሰላልዮም ነይሮም ናይ ጥልያን يخفلهم نيرو بسرعة حدا قيدو تايدنا استوهلنا قالوا ملين دالو خعرقون دالو قالوا لا بدحرت آتيو نافت دفاع كيحسوي وقت تخص خفيتو توقع الجمر حرط طليان توقعون أو زين مغلي هدم مالك زو ستوري خلاص تايبنا محاري ذهب غنا تاريخاوي دحر بايتا نتقداينا ملسيلنا بزنورو ታሪኩን ታይ ይመስል ይልከዛ ኸና ነገር ግቡን ጽቡቅን ይለ ተመሊሰ ግን ናፍታ ዘለዓልካ ሕቶ ይክመጽእ በዚ ሁነታት ይኹን በኻል ሁነታት ኣብዝ ነበረ ጉዳይ ዝተኻየደ ኹይናት ከመይና ናብ ደረጃ ዘኸረውሪና ንሪኦ ተዓወት ዝብል ነገር ስለምንታይ ዘይተርኤካ ወል ዓወት ክብሎሲ እንታይ ረኺብካ እንዲ ዝሕብ እንደ ረኺብካ زوفر كالو دو غير كازبل مصلو سيلا عوته يمصن حزب تግራይ እንታይ ረኺቡ ናይ በቲ ዘመን ንሱ ዝነበረ ነትኹይናት ዝዕወተ ከም ትኽብለካ ጸናሕኹ ትወግእ ካባላጀ ጀሚራ ኣብ ዓድዋ ሰዓት ወዳ በቀንዱ ትግጥም ኣብ መንጎ ሰራዊት ትግራይን ሰራዊት ጥልያን ነይሩ ሰራዊት አምሓራ ክልተማን ማንታ ዓላማ ሒዙ ይዋጋ ነይሩ ብዙሕውን ፕራክቲካል ትወግእ ዘጽንዕዎ ሰባት እውን ተሪኻዮ بجكاتنا يقولوا ناي رأس مكيل سرايت استوسنا فتاناي مجمرة تاناي عدوى فتاناي سولر دا عسيز نارة مزح زرب حوق هاي جور من اللي بتوعنا نيوفت دا جوركس بعد أون قصيت حاوي نيرو ولا حنت ثلاثة حمش تنشح سرايت يجو زح سرايت توق زجمروا رأس منقشان رأس ألانيوم بنية دم بعدقلات قص عسيم زنور رأس حقوسن رأس سبحتنيوم سومون يموديومن تانو تاناي مقلون صوصوا يمصيو ماينشتي غزع مزع الى نتاش مهوا يخل منبر تماي زعصوا سرايت تግራይ بني الله مغري تاناي لجون عنتو نغيرك كونتريبيوشنوم زيرو ملؤ زيرو يخلك አይደልና وزودو حدا ናይ አምሓራ ሓይልታት ይሉ ሆኑ አካላት ክሉ ሆሉ ግን ካብ ጥቅሙ ሳቦተሪ ነይሩ መደናገሪ አንቃፋይ ነይሩ ናይ አምሓራ ሓይሊ አውዙ ግዜ تقطم جن أمانجو طليانن أمانجو سرايت طليان سرايت تقرأني حر بعل ألولا مسيو سرايت تقرأي ناح رأس حتن رأس حقوسنكو مستليان نيرم كبلو مستليان كوينم نمحرا خو عكو يمدات دلو نيرم حر أوشني لهم محرا صلاي طليان صلاي زن ناي تشعو ناي بحيلة سلال فكالكوليت جيرم محرا خو كعلو يلهم تسلفهم الله أوردي مستليان وقخ كايد كله زي أبناء مقلق تحساس نبترنس صمني يلو
حوزين كساعة بس في سرايت تجري تنايم حرا عسى قسقسون ساتهم كساعة أولو مستليان الله بسمين وراء تجري الله راس منقشة تسمع معهم زخينات زي سلاينات اللي أنا عدوان تبع دمسيسنا يوم تدحري سعيبنا أملا مرم الله شزنورة قحتنا هاك إحنا حرب باريرنا تاز سألنا تاز فرصوات تجري كنا متعينا زول كلش نحزم يوماتهم حكم تاز والواد ما مكنن هبزاناي مغلناي اندايس سلاز ودقه ابياتو توق سلاز تبالاشيت نا عدوا مارش خبر كله خيط كله وانا ازاز الله يزو وانا ازاز سراويت تجرين نعم حراون حويس مالتي طحول استراتيجيك بلان اوبريشنال بلان نايسلا everything انا ورو توبوغراف مصنعات وديو زو كله كما رحت استمرص الله من اللي يكون امين له كعوت سلاز دلي مالتها هون طاليان لمينوم ساويوس زنورو مارس سرايت تجري تاع حساوني رشعو أو عدوى عند حرط وقع تزمت حيلي ملو ده سعبك رايح بحر خير كادم سكات طاليان ملو أبارك مريت كام حزي بمحرا شرحن بناي طاليان شرحن استمنت أمو ده أتاقم تخينات مستودة أوش 9 تودي تخينات من ليك أب كندي نقالوا لأن مرب سجرنا نقصل طاليان ملو دم سسخولو هلو يتخدني خميلي خل كيلوم أب كندو كنت هاجرو عدوى يكون كان تذكر وعل فرس ما يزبال الله أب شوعي معلتي ناي وقع عدوى استخاده نوع ما كان حنصقم يقول تازولكم تا سمين تا خصم زلة تا دو كامرنا وزي خصم زلة تا تجري هون تخلي يوصل ويلو قدمي او نفتوج على زي هوا مريت مريقو يزو هو ما كلب زين سراي اين يعود تاي رغبنا كابزي سراي تجرايس دومو خفيلو نتخينات مريحو بالعلواينت بصبدلتا نصلا دمسيسو خبكع سراي تمحرا تصقعو صنيحو حيل محرا نايم حرا ربحا خطاتي بيزك استراتيجيك اوبجكتيف ناي تجراي نوليفاي غير اوديقو تاي رخيب سراي تجراي سلامنتاي كذكر غني غبايو تزخرنو لزلنا نذكرو ابا حغوتاتنا دمق وتادراو صبللتا بلوص وتادراو مريحنا زرعيلو اغاطام سلازنور نلومون سلازمهارلو نذكرو كم بعل الله زولو بت زمن اب افريكا تواددار زينورم اززت سراويت جنرالات استرائيلو جግንነት ተጋሩ استرائيلو አጋጣም ስለዝነበረ ውጽኢት ግን ይራህብና ደምና ንኹንት ፈሲሱ ተሪፉ ብሽርሕ ምሓራ ናልባት አውዝ መንየም ተዓዊቶም ጣልያንን መወዳእቶም ዓዶም ስለ ዝኸዱ ታሪኻዊ ጽሑፍቶ በጽሕዎምስ አምሓራዮም ተዓዊቶም አምሓራ ግን ናይ ልቦም ገይሮም ትግራይ عنده حقوق سيركا منجس تجري مفرس لزنور علومهم غيرهم خصع زقعة أقول لنا أو عدوى نخونت زفسس دمنا وتصيد كي وتصلس طرفه كسع هذي مبل كندي ولدينا نحن مبل شاد شاي ومبل قال ولدينا كسع هذي معاتو عدو زي وصه مخالف فقاتي منه دم نخفل لنا خصع هذي حوت ندلا تجري تخينات نسو زقبؤو عاود سلازي رخبه توقع نسو آياتاتنا وزفسسو بحقوتاتنا وزخفلو وواقع وبؤ مخنبت سلازي رخبه تجوي سلاز توسد مالت خادي اوه محراج ويم خسرنا قرم محاري ناب زمن دمو خنمصا مالتي افزع حلف هاد عمت كلت عمت زرق زلو نجر حاويسو قدامي نجر توتادراوي عقمي تجراي بشع زمنن بحزن ويدما إزلم زبن حزب تجراي تزاريوم الفنت سريحهم زكايد وورار زشنفلو منقدن عاوت عدفازنا ورخويناتن تاي مهرنا يخون وي تاي رأي كابزي أو كله تيو تاي تعزبتي لك كابو كابتي عاوت عدوى تولني لكان دي كينات عدوى ازولو انا لك وقع عدوى دحين كينات عدوى هولك او ناي بحق ونتي تزبل خايكم حري اودادا ن توم سب شرحي لعلنا بزرخ له منقد يتودي زبل خاي عبي نطم دي
وكمتسي نبقى توم طلعتي سوميم حزون شمو من ملكع من ترحم توم بسمين زمصو شعو صعدوا نيرم حزي خمانا زولو سباتيم توم بدو زمصو كن بعلمي من الوقت شموم تناشعو من اللي تنحز أبي مهانم قرب أبي كوات هاي توم محرالو بعلم محرايم قدف محرالو محرايم هل ده محرايم كل يوم شو استتخل يتو خستاي تقطامي تو من الوقت بتعمي مجرم زجورو تبسمين زمت تصليم طليان إساس أفوركس نتو محواتنا حزو خمانا تجارو حزو ممتوي حدشنا قرب استاي بالزبلو عين حكونا الشعوون عسكر نيرم يوم مستليان كوينم زموصو جن تستايجي توم طلعت جن دليتهم سي حزون تجراي شعوون تجراي تبهل عد متفاي تجراي تبهل جزءات كارتا خيتهلو بهر خيتهلو زي محاري سلمتا يجنز خمزي ولا شرحي قبل على تجراي زخون زلو هو تناشعنا جيركاي ناي ربحا قداي ناي محرا فحسوا صواي مسرت زغبره امحرا من تاوي زلوو بهر منغستو شوان مبالي سوق صح زي تغيرن الله تستغيرت ناي شعوط ليان بعد وجزاء خوينون بحفش بقرن افريقيا درجاس جزاءاتن مسفح ربحون مرغغاصي نير حج تحدش نغير تو صليم طليان انتاي يحزو مصي زلو تطليان زغدفل حدغس كعقب ايو مصي زلو طليان زغدفلو حدغي طليان زغدفلو مننت نمعقابي حزان صار تغلاي تلعل زلو تصليم طليان مالتي بدليت درجه تو استراتيجيوم تو تاكتيكوم كن حدا عينتي انتوي وسب للكانيره 18 ያውቀው ጽዲያ 1889 እንዲሁ ዝሞት ህይወት ዝሐልፍ ዮሐንስ ውጭ አለ ከባቢ መጋቢት ምስሞት መጋቢት ሓደ ምስ ዓረፈ ዮሐንስ ከባቢ ማዝያ ጉንበት ከባቢ ናብ ጉንበት ከባቢ ዝፍረም ወረዲ ሓምለን ሓሰስ ወጽዮም ኣሎ ስመራ ሒዞም ደዮም ላዕሊ ቶም ጠላይን ሓር ኣብ ከባቢ 1894 ድሕሪ ዮሐንስ ማት ድሕሪ 4 ዓመት ማለት ምዕራብ ትግራይ ተከዘምለሽ ንጎንደር ከይዱ ናብ ጎንደር አምሓራ ከይዱ ማለት ስለሞ ንምንታይ ታ ትግራይ ትበሃል ዓዲ ተበታቲኻ ተቆነጣጢራ ክትጠፍ ምንታኒ ቀጽሎም እንታይ ገይሮም ንንባዕሎም ከይስማዕምዑ ምምሕዳር ትግራይ ናብ ክልተ ሰንጢቆም ወርዕ መለሽ ካብ ወርዕ ንኽየው ራስዩም ተሓርዝ መጽዩ ራስዩም ናውዚ ድማ ቶም እንዳራእሱ ጉጉሳ ናይ እንዳራ ሰላሰ መጽዋት እንማዓለም ክናኸስ እዚኦም ዝገብሩ ነይሮም ዜሮ ካብ ካርታ ትግራይ ካብ ካርታ ምጥፋእ ናይ ሽዑት ዝወልኩ ቶም ሓሩ ኣሽዑ ዝነበረ ኢንተረስቶም ሕዘሎ ሓደ ዓይነት እዩ ኣይተፈል ምንም ፍልልይ የብሉ ዳርጋስ 130 ዓመታት ተመሊስና ኣብቲ ኩነታት ከም ዘለና እዩ ሕዚ ዝቕፅል ብወገን ሰሜን ዝመፀ ብወገን ኤርትራት ናይ ሽዑ ናይ ጥልያን ኢንተረስት ነይሩ ናይ ሕዚ ከዓ ዝወልካ ሓድጊ ጥልያን ንምዕቃብ ኮይኑ ግን ድማ ታ ኤርትራ ትበሃል ዓዲ ታ ዝደልይዋ ኤርትራ ሃገር እያ ይቕበላኒ ነፃ ሃገር እያ ኢለ እየ ዝቕበል ይሕበን እውን ኣብኡ ዘለዉ ተጋሩ ከማና ኣሕዋትና ነፃ ሃገር ብምስራቶም ቅም የብለይን እንተኾነ ግን ንሶም ሓድሽ ትግራዋይ ኤርትራዊ ማንነት ንኽፈጥሩስ ነቱ ሓቀኛ ማንነት ትግራይ ከጥፍኡ ድማ ግድን ኣይኮነን እዚ እንተኾይኑ ዓደይ የጋብርን የናብርን እውን ናይ ግድም ኢኻ ክትገጥም ገጢምና እውን ያው መወዳእቱ ንኹላህና ክጎድእ ኩል ግን ውል ነሰረንድር ኢድና ይንህብን ብዙ ትድልየት ሕዚ እውን ቲፒካሊ ታስተገበረት ሽዑ እንዳተነጋገርዮም ይገብርዎ ነይሮም ጥልያንን ይመኻኸሩ ነይሮም ሃየ በዚኣ ኸይወፁ በዚኣ መሳርያ ኸይረኽቡ በዚኣ ውሰድዋ እዚኣ በሃል ነይሩ ሽዑ ጥልያን 10 ብፍላይ ኣምሓራ ሞኽ ኢሉ ትግራይ በሃል ሰርቫይቭ ከይትገብር ከይትስ ታዘውዱ ኸይትምጡለ ታዝሰረቓ ዘውዱ ማለት ታ መንግስትነት ውሰድዋ እዚኣ ውሰዱ ናብዚኣ ቆሪፁ መረብ ምላሽ ሂብዎም ንታሓት ሁለት ተከዘ ምላሽ ንጎንደር ኣምሓራ ሂብዎም በቲ ኦሬዲ አካል ጉዛይን መሰራይን መሪቁን ጣሊያን ሂዎ ሓርድቃስ ይኑ በዚ አንሽ ተክፍት ቦታ ነራ ቶም ናይ ዓጋመን ናይ
درتان حيلتات ناي تግራይ ሰራዊት ኣካላት ዝነበሩ በዚ ይወፁ ነይሮም መሳርያ ከምፁ ዋይ በዚ ኣኻ ክወፁ ኢሎም ናብ ደገ ክወፁ እዮም ንመሳርያ ክረኽቡ ከጥፉ ናይ ኣብ ንዓኽሙ ንዓናውን ዕፀው ዋይሉ ስሚት ደሓን በቃ ዋላ 160 ኪሎ ሜትር ካፍቲ ባሕርስ ናብ መሬት እንዳኣተኹም ኣስምርዎ ክሳዕ ጅቡቲ ትግጠሙልይ ዕፀውልይ እዩ ዝብል ስታይ ዝመጽ ተኾል ቲ ዲዛይን ቲ ታክቲክ ቲ ኢንተረስት ሓደ ዓይነት ወላ ሓደ ስታይ ይብል ዘሰም ሕዝቡ ነፍቲ ወራር ከም ትዝራእኻዮ ተብ ዓም ቅድሚ ዓመትን ሕጂ ሹርሕን ዘጋጠመና ተዝብልዎ ዝነበሩ ያሃ ወሲዶም ኣለዉ ሕዚ ደምና ክነመልሶ ኢና ልክ ኣምታ ምንሊክ ዝገበራ ምዕራብ ትግራይ ተወሲዳ ብክንደይ መከራ ምፅና እዚ ከዓ ስለ ዝወደቕና ኣጋጣሚ ዝሓለፈ 27 ዓመታት መቃብርና ባዕልና ንኩዕት ስለ ዝነበርና ሕጂ ወሲዶም ኣለዉ ነምፃይና ዘሰምቲ ካርታውን ንሰምዕ ነርና እቲ ዝበሃል ዝነበረ ትግራይ ኢሎም ታ ዝገደፍዋ ካርታስ يسحقون نيرهم كارتاس إلهم درتان قلخ تنبينن قلخ فالك التولى علون من قاس زخونة بوتة سبابية دو تجراي ياو وسيرو مات راي أمارانو ولا كابتي ولا كأيت مسيو ورا مجزع أمارانو ولا كا عفارون بزي هون ما لي تعرفون زخونة مريت كوسري خاو تجراي تفعل عدد تفري تو دليت كأسان سخلت يوم تم حسابات تم حيلتات استراتيجيوم تسلتم قدم ميتن أو كنات عدوا قدم ميتن إسران قالن عمت زنورن وي يوحنس بسموت نافت خينات وقت زنورن تحزلن حدا عينتي من في اللي كرم يوحن محاري يوحنس عوت عدوا أنت نيروين نايسراوي تقرأ وصيتيو ديني وحزفت مالت بوليتيكا وعاوت دائرة خبنا لنبر وتهدروا عاوت سنيرو ديتناتي موقت توتهدروا عاوت قلنا يتقاري يذكر دما عاوت يلا قلنا يذكرون هذا تقرايون عاوت يلخ ذكروا بوليتيكالي قلنا يتعودنا توم سبشر خيرو من أموت هو ينقرك تهدي الزارب نيري صح زكو ستيلس هي أبو خينات عدوى إنا زلنا عدوى زي تود خينات كسح زني وقع كله أوقع كوينا زلنا هذا تاريخ ابن هاي متينا تمشي زنور طلعت الناس قال لي كم زلوا ملك خم زلوا قال لي دما قرب ملك عم قيري لهم سقطيمو من الله عشعو خنفتحو زقبأنا تزخفلنا يو وتهدراو واغا بوليتيكاو مخسب دبلوماساو مخسب سلازي يمصى كسع هزي كسع شاش عيولدو دم خفلو اذا عاوت زي تاخذ بلو زصقم زي مستفتح خنذكر انا حزون ميبي هناك حسون نغون حجي قرم محاري لك خمس عينت نجر كيدقم حصور انتاي تاي لو مسلك اب تግራይ وق نخل كبلك خلو خاب هاجرنا زتفلنا خاب عالم استفلنا خوينا زي كونس بغنعنا نعدبنا نوفرنا عدنا ندحن بتبعات بحراني مسوات مخفل هيوت انت تግራይስ هيوت مخفل تግራዋይ كلش عدلوي لحرقن بوليتيكال نيفيتي يقاتمنا اي بزحات وقعت نكايد نعوت سان بوليتيكال تاشمو بلحي فايل نقبر نعادو حدا لحرون بزحات قاتمتات له ناي مسترجز نورو وقعتون بزح دحر مززامو زخونه ነገር ክህል ነይሩ ኣይኮነን ምስ ኤርትራ ዝነበረ ናይ 9 ውጋኣቶም ባዕሉ ዘምፅኦ ክስተያት ኣሎ ፖለቲካል ወታደራዊ ብልጫታት ኣሎ ግን ፖለቲካዊ ብልጫ ይቕየርን ዝያት ኣሎ ሎምስ ኣኽለና ዳኸው ዳተጋገና ይነብር ንኸውን ተስፋ ገብር ህዝብ ትግራይ ዋጋ ይኸፍል ኣሎ ብርግጽ ሕጂውን ስከፍ ከም ትግራዋይ ፍላይ ከም ሓደ ፖለቲከኛውን ኣይቀሰምኩን ብርግጽኛ ከማይ ዝበሉ ብዙሓት ተጋሩ ዘይቀሰኑዎም ዘለዉ ንፈልጥ ትኹናት መሪር እዩ ብዙሕ ዋጋ ኢና ንኸፍለሉ ዘለና ግን ከዓ እንታይ ኢና ክንረክብ ዝብልሲ ብፍላይ ካፍቶ ዝመርሕ ዘሎ
أكل ملسير خوكن أنا بوليتيكية دارجا ملؤ هوته ساب بوليتيكا سميتو زلو صعير كفلط مكر انجاجو نغبر ግን አይረኸውኩን ሕጂ እንታይ ከም ንረክብ ርግፀኛ ኣይኮንኩን ብምንታይ ከም ዝዛዘም ርግፀኛ ኣይኮንኩን እንታይ ክኾነልና ይግባእ ስታሞን ፍሉጥ እኮ እዩ ማለት እንዳደመኻኻብ ትነብር ዘ ተው ዓድዋ ዝኸፍሰርናዮ እውን ክነካሓሕስ ካልኣት እውን ሲ ሃገር ክህልወና ኣሎ እንተዘይ ኮይኑ ጽባሕ ንግሆ አንተ ወይ መበልሻሻሻው ጀነሬሽን ትናይ ዓድዋ خساره ዘጋጢሙና ሓቂ ይብለካ ኣለሁ በሃገርነት ትግራይ እንድሕር ዘይተዛዚሙ ምናልባት ክሳዕ 20 30 ጀነሬሽን ክሳዕ እሱን ተቐፂላ ትግራይ እንድሕር ሃልያ ማለት እዩ ተዘይጥፊኦም ማማኸሉ ይቕፅል ማለት ሕዚ መሓር ትብለኻ ዋሕስ ትግራይ ዓድዋስ ሃገር ትግራይ ሃኒፁ እንተዝኸውን ነይሩ ዝለዓለ ዓወት ነይሩ ድንያ እወ ሪቨርስ ምተገበረ ዘጋጠመ خسارታት እውን ምቕልባስ ምተኻለ ስለዚ ሕዚ ሕጂ ከዓ ሃገር ብምዃን ተዘይተዛዚማ ዘቃልስ እዚኣ ድሕሪ 20 30 ዓመት ወይ ተበዚሕና ኣትዩ እውን ተጸኒሕና ክሳዕሽዑ ተዘይጥፊኦምና ኢድናን እግርናን ተኸርሚትና ምንም ነምጽኦ መከላኸል የብልና ዝሕግዘና ዲፕሎማሲ የለ ትሪላኻ ሃገር ምዃንስ ዋላ ሓያል ጸላእ ገጢም እኳ ክንድምንታይ ዝኣክል መኽሰብ ናይ ዩክሬን ናይ ለምኦነ እኮ ዓብይ ኤግዛምፕል እኮ ዓለም ብዓለሙ ዩክሬን ዝድግፋ ዘለኮ ولا دبلوماسيون وتهدراون بقتا يحجزوهم وتصور بمهاب ذخليو انصرار زخون زل هاجر سلا زخونتي ولا نشتي هم تكون طرعتون كاين هاجر انت خوينا كبر لوا مغوس لوا حيل لوا موز بعل عدوا خوينا خنزارون كلنا بعل تناي عدوا خويناتون ناس هاجر تግራይ መስሪት ነይሩ ተዝኸውን ብዙሕ ነገር መቃለለ ነይሩ ዩናይ መሐሪ هو مالت تاي اكزاكتلي نختاي زي كونه دي بشرح محران تزيفشل ناون دي خمرح نيرو زخون تاي زغمت بزعبا الولا تاريخهم سرحيتون كنبب كلهو الولا تግራይ مالوات اب زمناو تግራይ اب زمناو تاريخ بوينير اوف تግራይ ناشناليزم جمارا يكتبلو تخلي مسشوا خون انترستي نورن زودخ دفع تواقع كلو نيرون راس منغشا ناشوا سينقبلنا اولموست ناوي خمرح نيرو تغتغت مالتي شوا ونك مص نيروم ليان تزوقع منغو تكتم منغو محران تግራይን ይኸውን ነይሩ አዘይ እንደፍ ዘደይ በሃገርነት ትግራይ በአምሓራ ድማ ናብ ዓለም ሒዞም ዝኸዱሉ ኦርተ ተሳዒሮምውን ሜቢ ትግራይ ማእኸሉ ዝገበረ ኢምፓየር ግን ድማ አኸይዱ ኸይዱ ብናይ ባዕሉ ታሪኻዊ መስርሕ ሃገር ዝኸውን ድል ማሃሎ ሃገር አልቦ እኮ ይገርና ሞዳት እንተና አሰብ ዮሐንስ እኮ ትግራይ ማእኸላ ዝገበረ ጥራሕ ዘይኮነ ትግራይ በበዝሕ ህዝቢ በጂኦግራፊ በኤቭሪቲንግ ላዕለወይት ኮይና ካልኦት ትሕዘሉ እምበር ተገብረሉ እምበር ገባሪት ዘይነበረት ልኾነታት ነይሩ መወዳእታ ካብ ምግባር ሓሊፍናስ ተዓምፂፅና ንነብር ሃገር አልቦ ተረገጽት እኮ ይገርና ስለዚ መሐሪ እዚስ ቅየር ነይሩ بتعاوت بتقالولا حسيو النور تزخيد تاريخ كالي مخوني زيرو السو مخوني لنا انتناي قدم زي كون حزي خط حساسبنا زغبو كم ولدو حزي تاي نغبري ستيل امزز كينات عدوا لنا زمزز زي كن ياخلنا خنبلون عصو خنكللنا يزب زلو معصو خركب خللو ولد مصه تزغما ليلتا معصويت منجدي هاجر مسرات كال مالت يقول أنا زلك أبو زخونة تعتزي خوين هاجر من مسرات تقميتو حسر بالغرق تسعوتني أنا كويس عرفني هاجر من مسرات سي حدا هاجر يقول كان هاجر هالوكا نفس خاط كلا خلون هاجر هالوكا حجكو هاجر سلازي بلنا جونوسايد قاتيمنا هاجر سلازي بلنا مسألاتنا سلندكس بزجزأنا ينتانك بزجزأنا ينفرتكو توقعنا ورا رقاتي منا وانتقلتيفنا ريجروب كاين قبر يهو درون مكلاخلكو هاين مص درون مكلاخل يبنا نتفلنا فلس هاجر كبر هاجر حيلي هاجر ناي نفسها محلوي انكو مدحنيتي او زمن او علم او زمن او زلنا يعني علم السلالفه هاجر دبلوماسي عقم يفطر لك هاجر تكنولوجيكال عقم تفطر يخلك هاجر كحجوز خامس تقولوا محازوت دبلوماسي ورك كترك تفطر قبرك هج نحن انتين بحالسك هاجر الو
ካብ ኢትዮጵያ ካብ ንወጽእ ብዙሕ ዳርጋ ዓመትን ገለን ክኸውን ኢሉ ወፂና ትውግእ ደፍካ ሕዚ ካብ ንመጽእ ዋላ ኸበረኻት መሽና መቕላ ካብና ኣቱ ሕና እንታይ ንበሃል ሕጂ ንሕና ሃገር ኣልቦ ኢና ንበሃል ግን ከዓ ንዋጋ ኣለና ስለዚ ምውጋእ ንውግኡ እዚ ሃገርና መስሪትና እቲ ጎዲልና ዘሎ እንተመላእና ደይ መሓሸን ጽቡቕ መሓሪ እሞ መበል 125 ዓመት ኩናት ዓድዋ ቅድሚትና ኣሎ እንታይ ተስፋ ትገብር እንዳይ ትንቅጽል ዓመት ዲሃት ዘለኻ ነተቐጻሊ ምርኻብና ይተርፍ እንተ ምርኻብና እንተ ዘይ ወይ እንታይ ተርፍን ኢልና ንሕሰብ ሞ እንተ ነኣሰ ብሓደ ዓመት ሃገር መስሪትና ክንውዲእና እኳ እንተ ዘይበልኩ ዘይለበመ ዝልብመሉ ግዜ ይኸውን ሽዑ ዘይለበመት ኣብ ዕንክሊል ዘሎ ካብቲ ዕንክሊል ወፂዩስ ናብቲ መብዛሕትና ንሓስቦ ዘለና ህዝቢ ትግራይ ሰራዊት ትግራይ እውን ዳርጋሞ ደምዲሙ ክኾን ኣለዎ ዝብሎ ዘሎ ናብኡ ዝመፀሉ ግዜ ክኸውን ተስፋ ገብር ስለዚ ድሕር ለቢምና እንድሕር ተሰማሚዕና ከዓ ዘይከኣል ነገር የለን ዲፕሎማሲ እውን ክንዕወት ኢና ኩሎም መሓነቆታት ክንበጣጥሶም ኢና ሕዚ ፀጊምና ዘሎስ ንኣመን ኢኻ ትብሎ መሪሑና ኡ ክወስደና ዝግብኦስ ኣይ ነገረና እንታይ ከም ትል ዕንክሊል ኮይኑ ሰዓታ ፀገም በርም ስለዚ ደጋጊምካ ትብለና ዘለኻ መሓሪ ኩናት ዓድዋ ሰኣን ፖለቲካዊ ልዕልና ሒዝካ ምዝዛም ዘምፅኦ ሰበብ ክሳብ ሕዚ ቅጥቅጥና ኣለዎ እዩ እወ ስለዚ ንዓመታ መበል 125 ዓመት ክንኸብር እንተለና ግልፂ መገዲ ንጅምሮ ኣሎ ኩነታት ይረአየካ ይኸውን እወ ከም ተስፋይ ትዝቅድም ትሕጂ ዘሎ ፀበባ ተፅዋን ክባን ትሞት ትገለ ገለ ዶ ዕርፍ ይኸውን ካዕርፍ ይኸውን ኢለ ተስፋ ገብር ክንፍትን እውን ተስፋ ገብር ናብኡ ክንገብል ተዋንኡ ግን ተስፋ የብለይን ሓቃይ ማለት ተስፋ ኣይቆረፅኩን ግን ትፅቢተይ ትሕት እዩ ተስፋ ኣብ ባዕለይ እንዲ ኣነ ዝኣምን ኣብ ህዝቢ ትግራይ ከዓ ኣምን ከም ውልቀ ሰብ ከም ወለዶ ባዕለይ ክብለካ ከለኹ ብውልቀ ሰብ ኣይኮንኩን ኣነ ሓደ ሰብ እንታይ ኣለኒ ኣብ ወለዶይ ህዝቢ ትግራይ ይኣምን ኣጋጣሚ ግን ያው መራሒ ዘይብልካ እውን እንተኮይንካስ ክፅግመካ ስለ ዝኽእል ስከፍ እሞ ንዓመታ ከምዚስ እንታይ ክንገብር ትብለኒ ያው ንብርግፅ ከይድና ኣብቲ ሰላም እንተኮይኑ እቲ ሃገር ምሕሳብ ከም ዘለዎ ኮይኑ ነገራት ተኣቢሉ ዓድዋ ኣብቲ ምንድብድብ ወይ ኣብቲ እንዳማርያም ሸዊቶ ከይድና ነውዕሎ ገለገለታት ህልዎ ይኸውን ትብዓብዩ ግን ዝብለካ መዋፅእ ተተረኺቡ እንተጠንኪርና ዘይለበመ እንተለቢሙ ዝኾነ ነገር ክንገብር ኢና ዝሓስብ ማለት ካብቲ እኒአና ወፂና እቲ ሃገር ያው ነዊሕ ግዜ ክወስድ ተኣኻትብል ነዊሕ እኳ እንተዘይኮነስ ናይ ሓደ ዓመት ናይ ገለ መልዕዮ ይኸውን ክንወፅእ እውን ብዙሕ ስራሕ ስለ ዘድልዮ ማለት እዩ ዝተኣማመን መንገዲ ንጅምር ዶ ንኸውን ካበይ ኢና እሞ ብዛዕባ ነብሰይ ክንዛረብ ኣነን መሰላተይን ክንፍትን ኢና ግን ኣነን መሰላተይን ከዓ ኣብ ወሰን ቦታ ይኮናን ዘለና ስለዚ እንተነኣሰ ዘይቁኑዕ መገዲ ከይመፅእ ክንከላኸል ንኸውን እሞ ንህዝቢ ትብሎ እንተልዩ ንህዝቢ ዝብሎ ዳ እሞ እንታይ ክብሎ ኢልካኒ ንተቃለስ እቶም ፀላእቲ ተቃለሶም እቶም ናይ ደገ ውሽጢ ከዓ ሓሳብ እንደማመፅ ንከባበር ንፋቶ ከም ደቂ ዓዲ ንፋቐር እዚ ኩናት እዚ ዘለኣለማዊ ዓወት ኮይኑ ብግቡእ መኸንበቲ ክዕፆ ይህን ምሂን ይበሃል ይኣኽለና ሃገር ኣልቦነት ይኣኽለና ፅጋዕተኛ ናብራ ጎይተት ነብሶም ንኹን ዝውግእ እዚ ክባር ዋጋ ንኸፍለሉ ኣለና ከቢርና ክንነብር እንተኮይንና ሃገርና ንመስረት ያኽሉ ዝኽእል ካልእ ዝብሎ የብለይ ይቐኒልና መሓሪ ዮሃንስ ኣብዚ ሓፃር ግዜ ብዛዕባ እዛ ጉዳይ እዚኣ ተመልከትና ንሰማዕትና ክተካፍለና ሓቲተካ ብዘይ ዝኾነ ደራዕ እሺልካ ንስለ ዝተራኸብና ኣብዛ ምሸት እዚኣ ብጣዕሚ እየ ዘመስግነካ ይቐኒለይ ኣነ እውን ያው ደራዕ ዳ እሞ እንታይ ስራሕ ኣለኒ ኢልካኒ ንህዝበይ
ዝኽእሎም ክፋል እንዲ ኣነ ግዳኸ መስግን ኣለና ዕድል ስለ ዝሃብኩምኒ ቴንኪዩ መሓሪ ክቡራት ተመልከትና ኣብ ቀጻሊ እውን መሓሪ ዮሃንስ ስፍሕ ዝበሉ ካልኦት ጉዳያት ሒዝናሉ ክንቐርብ ኢና ሻብ ሽዑ ሎሚ ንሰናበቱ ኣለና ተስፋ ገብር ብዙሕ ጠቃምን ሓባርን ዝኾነ ሓሳባት ከም ዝረኸብኩም ሰናይ ቅና TPM ኣፍደገ ዘመናዊ ትግራይ